نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، برادران اسلام، عزیزان مکرم، مرشی ایں اے نشست لافا منا ارادہ ہمشیں کہ مئے یک سنگتے آ سوالے دیم دات مئے پلوا، ہما سوال ء ولدی ء شریعت ء مطابقا، قرآن و حدیث ء دلیلانی مطابقا دیگ ء کوشش ء کناں۔ آ سوال ہمشیں کہ میہی قربانی جائز ایں یا جائز نہ ایں؟ ہمیشی ثبوت ہندیا استیں یا نہ ایں؟ تو اصل مسئلہ اشیں کہ میہی قربانی جائز ایں، ہمے 1400 سالا جا امت ہمے ٹوک چکا متفق ایں، امت ہمے ٹوک چکا اجماع ایں کہ میہی قربانی جائز ایں۔ پر اے فتنہانی وخت آتکئی ایں، او نوخیں نوخیں فتنہ، نوخیں نوخیں فتویٰ جاری بیگاں کہ ہما پیشا امت اندرا متعارف نیاں۔ تہ ہمے فتنہ جا یا ہمے فتویٰ جا یکے ہمشیں کہ نی یک گروہے یا کڑدے مردما ہمے فتویٰ جاری کھدا، وثی خیال مطابق آ مزائیں عالماں آہاں گوشتہ کہ قربانی واسطہ پہ میہی جائز نہ ایں۔ تنی ہمیشانی جوابا من ادا بیان کنگ ء کوششا کنگاں۔ دراصل ہمے دی قیامت ء نشانیاں جا یک نشانی اے کہ امت ء متأخرین متقدمینانی سرا تنقید کناں و وثی برتریا، وثی حیثیتا، وثی علمی حیثیتا آہاں جا برزا ثابت کناں کہ امت پیشا ہمرگے مسئلہ است کہ ہمائی چکا نہ گپتگاں، آہانی علم ہمودا دنہ پجدا، مئے علم ہمکر بازیں کہ مار سما کتا کہ نی اے مسئلہ ہمارگا کہ پیشا فتویٰ جاری اے، ہمارگا نہ، بلکہ آہی خلاف مئے گرا ثابت بیتا، مئے علم باز ایں۔ ڈھک دگیں شے ما پدر کنگاں، امت گرا پدر نیا۔ ہمے مطلب ہمیش کہ امت متقدمین علماء سرا، متقدمین ائمہ سرا، متأخرین وثار بالاتر سمجھاں، وثار زیادہ صاحب علم سمجھاں، ہمے قیامت نشانی آ یک نشانی اے۔ بہرحال قربانی سلسلہ سری دلیل تہ اشیں کہ تاں مال، تاں جانور قربانی آ جائز ماں۔ ہمے باروا اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتا، "ليشهدوا منافع لهم ويذكروا اسم الله في أيام معلومات على ما رزقهم من بهيمة الأنعام فكلوا منها وأطعموا البائس الفقير۔" اے سورۃ الحج 28می آیت ایں۔ اے آیت اندرا اللہ تعالی فرمائتا کہ حاجی حج موسما برواں، ہمودا حاضر بیاں، چونا دا آں وثی منافع، یعنی چونا دا آں وثی فائدہ، آں وثی نفع زیراں۔ تو علماء گوشتہ کہ ہمے موسما، حج موسما، حاجیاں را دین ء دنیا نفع ہر دوئیں موقع ملی۔ تا گڑا اللہ تعالی دیما فرمائتا، "ويذكروا اسم الله في أيام معلومات۔" چونا دا ہمے حاجی کڑدے مقرریں روشانی اندرا اللہ ناما گراں، "على ما رزقهم من بهيمة الأنعام"، ہما گنگدامیں مالانی سرا کہ اللہ تعالی آہاں را داتگاں۔ یعنی ہمے روشانی اندرا، حج روشانی اندرا قربانی یا کناں، او ہما قربانی مالا را اللہ ناما گراں، یعنی بسم اللہ، اللہ اکبر کناں، آہیا حلال کناں۔ "فكلوا منها وأطعموا البائس الفقير"، گڑا ہماہی گوشدا ودے ورے محتاجاں، فقیراں را دے، ہماہی گوشدا دیت۔ اے قربانی بارو اللہ تعالی یک اصولے بیان فرمائتا کہ قربانی تاں سہدار کنگی ہیں، اللہ تعالی فرمائتا، من بہیمۃ الانعام۔ تہ بہیمہ چے آر گوشاں عربی لافا؟ آہی باروا تفسیر آئی اندر آتکا، البہیمۃ ما لا نطق لہ۔ بہیمہ ہما سہدارار، ہما جانورار گوشاں کہ آ ٹوکا کد مگنت۔ آ کہ ٹوکا کد نگنت، ہماہی آر عربی آ مگوشاں بہیمہ۔ وذلک لما فی صوتہ من الابہام۔ بہیمہ مطلب ہے کہ آہی آواز مبہم ہے۔ آہی آواز کس پوہ چنوی، چوکہ مردمانی آواز مردم پوہ بی کہ فلان ٹوکا کنگئے۔ آ سہدارانی آواز تہ کشاں پر آہانی آواز مبہم ہے، ہمے رنگا صاف نہ کہ اے چے گوشگاں، آہانی بولی آ کس پوہ نوی، آ ٹوکا کد نگنا۔ ہمے ابہام، بہیمۃ الانعام اندرا ہمے نمونہ کل سہدار آتکگاں۔ توڑیں حلالاں یا حراماں، ہماہانی کہ بولی آ مردم پوہ نوی، ہما کل کہ استیں بہیمہ۔ بہیمہ ء تہ دومی، بلوچی لفظ ء استعمال کتے کنے کہ گنگ دام۔ گنگ دام آر کنا عربی لافا بہیمہ۔ دیما مفسر لکھگئے، لکن خص فی التعارف بما عدا السباع والطیر۔ گڑا اللہ تعالی مزید ہمے گنگدام ء تعارف کھدا پجھارائیں تئی کہ ہمے تاں گنگدام ء۔ گنگدام تہ کل است، رستر دے گنگدام ء، ہماہانی تہ قربانی نہ بی۔ گڑا اللہ تعالی دیما فرمائتا کہ بہیمۃ الانعام۔ انعام مطلب مال، مال۔ یعنی قربانی کنے گنگدامیں مالاں، کل گنگداماں نہ۔ اگر چڑو یا گوشتنی کہ من بہیمہ، گڑا تو کل گنگدام پیدا تھا، پر اللہ تعالی واضح کدو ہما گنگدامانی تعارف کدا پجھارائیں تگنتی کہ بہیمۃ الانعام، گنگدامیں مالاں قربان کنے۔ تہ نی ظاہر ہے کہ گنگدامیں مالانی اندرا میہی دے پیدا گئے۔ پچے کہ میہی گنگدامیں رسترے تہ نہ، میہی تہ گنگدامیں مالے۔ گڑا اللہ تعالی کہ فرمائے تہ کہ گنگدامیں مالاں قربان کنے تہ میہی ایٹومیٹک ہمیں آیت اندرا اجازت ملتا، ہمیں آیت اندرا شامل ہے۔ ای یک ثبوت ہے قرآن مجید آ کہ میہی قربانی صحیح ہے۔ دومی اندرا اللہ تعالی اگر دے دومی آیت اندرا واضح کدا کہ ہما مال تام تاما، ہما گنگدامیں مال تام تاما کہ آہانی قربانی کنگی۔ اللہ تعالی فرمائتا، ثمانیۃ ازواج، کہ جوڑا جوڑائیں ہشت گنگدام، جوڑا جوڑائیں ہشت گنگدام، من الضأن اثنین، میشا ژہ دو، یعنی نرین و مادگ، ومن المعز اثنین، بزا ژہ دو، یعنی نرین و مادگیں، ومن الابل اثنین، ومن الابل اثنین، لیڑوا ژہ دو، یعنی نرین و مادگیں، ومن البقر اثنین، گوخا ژہ دو، یعنی نرین و مادگیں۔ اے قرآن مجید ء آیت آتکی ہیں سورۃ الانعام اندرا، آیت نمبر 143۔ تہ نی مطلب تہ گنگدامیں مال ہمیں ہشتینا۔ یعنی اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتا کہ گنگدامیں مالاں جو قربانی یا کنے، گنگدامیں مال تام، اللہ تعالی بیان فرمائتا کہ ہمیں ہشتیں مال ہمیں قربانی یا جائز ہوا، ہما گنگدامیں مالاں، ہمیں ہشتیں، ہما گنگدامیں مالاں کہ ہمیشانی قربانی جائز ہیں۔ تہ نی ہمیں کہ اعتراض کنوکاں کہ میہی قربانی جائز نہ، ہماہانی سری اعتراض اشیں کہ گنگدامیں مال ہمیں ہشتینا و میہی نام ہمیشانی اندرا نہ۔ تہ اشی جواب اشیں کہ میہی نام ہمیشانی اندرا استیں۔ پچے کہ میہی دے یک نمونہ گوخے۔ میہی ہما نام کہ عربی لافا استعمال بیگئے، ہما دے فارسی آ ژہ گتئی ہیں۔ پچے کہ عربائی ملک اندرا میہی نیا، تہ عربی بولی اندرا میہی ء وتی جند عربی نام نیست۔ ہما فارسی والائیں نام کہ عربی کھدئی ہیں، ہمائی حرف بدلائیں تو عربی والائیں حرف آڑتئی آں۔ تو فارسی لافا میہی ار گوشاں گاو میش۔ چوکہ مئے مکرانی بلوچ دی گوشاں تی گامیش۔ تہ فارسی لافا ایشی نام گاو میش، تو عربیاں کھدا جاموس۔ ہمیں ساگی نام آرا عربی لفظاں اندرا استعمال کھدو، ایشی نام کھدش جاموس۔ ایشی مطلب ہے، اے نام ہے گاو میش، مطلب چے؟ میش ڈولیں گوخ۔ میش تہ میش آر کناں، گاو کناں گوخ آر۔ گاو میش مطلب میش ڈولیں گوخ۔ تہ گوخ نام فارسی لافا میہی نام آر شامل ہے۔ تو گویا کہ فارسی ہما نام کہ عرباں زڑتا، تہ ہمے نام اندرا تہ گوخ ایٹومیٹک آتکی ہیں گاو میش۔ ایدا ژہ علاوہ عربی لغت ءِ کتاباں کہ تہ گندئے، ہرچی کہ عربی لغت ءِ کتاباں، کل کتابانی اندرا لکھری ہیں کہ الجاموس نوع من البقر، کہ میہی گوخ ءِ یک قسمے، گوخ ءِ یک نمونہ ءِ۔ تہ عربی لغت ءِ کل کتاباں چوکہ میہی آر گوخ ءِ یک نمونہ ءِ قرار داتہ، تو گڈ ما تاں دلیل ءِ بنیادا آئی ءَ گوخ ءِ نمونہ ءَ در کھدو، گوشگاں کہ گوخ تہ جائز ہیں پر میہی جائز نہ۔ میہی تہ گوخ ءِ یک نمونہ ءِ، لغت ءِ کل کتاباں لکھدا۔ ایدا ژہ علاوہ علماء ژہ، ائمہ ژہ مشہور تابعی حسن البصری رحمت اللہ علیہ گوشگ ءَ، الجوامیس بمنزلۃ البقر۔ فرمائتا حضرت حسن بصری ءَ کہ میہی گوخ ءِ ہندایاں، یعنی قربانی لافا، زکات لافا، ہر حسابا ما میہی گوخ ءِ ہند بی۔ اے روایت کھدا ابن ابی شیبہ وتی مصنف اندرا۔ تہ اگر دومی تابعی خلیفہ راشد عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ گوشگ ءَ، تؤخذ صدقۃ الجوامیس کما تؤخذ صدقۃ البقر۔ اے اتکی ہیں کتاب الاموال، امام عبید رحمت اللہ علیہ کتابیں، کتاب الاموال مشہوریں کتابے، آہی اندرا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ ہمیں سرکاری فرمان اتکی ہیں کہ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ ہرچی کہ آہی خلافت سرزمین است، ہما کلانی پلوا پیغام دیم داتئی کہ تؤخذ صدقۃ الجوامیس، کہ میہیانی زکات ہمیرگا کشگی، کما تؤخذ صدقۃ البقر، ہمرگا کہ گوخانی زکات کشگی گئے۔ یعنی اگر گوخ 30 گوخ چکا زکات ہیں، تو میہی دے 30 میہی چکا زکات ہیں۔ اینگا نہ کہ میہی آ شوا لیڑوا گوں شمار کنے، پنچ لیڑوا چکا زکات ہیں، تنی پنچ میہی سرا دے زکات ہیں۔ یا میہی آ شوا بزاں گوں شامل کنے کہ 40 بز چکا زکات ہیں، تو 40 میہی چکا زکات ہیں۔ نہ، میہی نئے گوں گوخا، نئے گوں لیڑوا شامل ہیں، نئے گوں بزاں شامل ہیں، نئے گوں میشاں شامل ہیں۔ میہی شامل ہیں گوں گوخا۔ اے حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فیصلہ ہیں۔ او اے پورا ملک اندرا نافذ کھدئی، جاری کھدئی۔ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ زمانہ کردے صحابی دے استداں، ہما صحابیاں او تابعیاں او پورا امتا جا کسا اعتراض نہ گوسا۔ یعنی کسا نہ گوشتہ حضرت عمر بن عبدالعزیز آرا کہ میہی چے زکات تانگا گوخ ڈر بی، میہی تو گوخے نئے۔ اشیا جا، اشیا را گوشاں اجماع سکوتی۔ اجماع سکوتی مطلب کہ ہمے ٹوک چکا امت اجماع بیتہ، اعتراض نہ خنگا گوں، گویا کہ کلاں تسلیم کھدا کہ ہمے ٹوک صحیح ہیں۔ اے امت یک فردے ءَ یک شخصے ءَ دے اعتراض نہ گوثہ، ہمائی اعتراض ثابت نہ، مطلب تہ ہمشی چکا امت ءِ اجماع ایں۔ اے دو تابعی ءَ رندا چاریں امام کہ آ چاریں فقہانی امام آں، آہاں را گوشاں الائمۃ المجتہدین المتبوعین، آہانی سرسری امام ابو حنیفہ ءِ زمانہ ءِ اعتبار ءَ، تہ امام ابو حنیفہ گوشگ ءَ، ويجمع الجواميس والبقر كلها على حدة۔ امام ابو حنیفہ فرمائنگ ءَ کہ گوخاں و میہیاں کلاں یہند کنگی، گڈا آہانی زکات کشگی۔ یعنی اگر گوخ 30 نیاں، کڑدے گوخاں، کڑدے میہیاں، تہ دوئیناں اوار کنے، دوئیناں اوار کنگا گوں اگر 30 پورا بیگاں تو گڈا آہانی چکا زکات ہے۔ مطلب اے گوخ میہی یک ایں، امام ابو حنیفہ فرمائنگ ءَ۔ اے آتکگیں کتاب الحجہ علی اہل المدینہ، امام محمد بن حسن شیبانی مشہوریں کتاب ہے، کتاب الحجہ۔ ہمشی اندرا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فتویٰ آتکگیں۔ امام محمد ءَ ژا کسے ءَ پول کھدا، امام ابو حنیفہ شاگرد ءَ ژا، أرأيت الجواميس صدقتها وصدقة البقر سواء؟ یکے ءَ پول کھدا کہ حالا دے کہ گوخ ءِ و میہی ءِ زکات یک ڈولیں؟ قال نعم۔ امام محمد رحمۃ اللہ علیہ فرمائتا کہ ہاں، ہمیشہ زکات یک ڈولیں۔ اے آتکیں کتاب المبسوط، امام سرخسی رحمۃ اللہ علیہ کتابیں المبسوط، آہی اندرا امام محمد رحمۃ اللہ علیہ فتویٰ ہمرگ آتکیں کہ ہاں، میہی و گوخ یک ڈولیں، ایشاں زکات یک ڈولیا کشگی۔ ادا رندا امام مرغینانی رحمۃ اللہ علیہ لکھگ ءَ، الجوامیس والبقر سوا، کہ گوخ و میہی زکات معاملہ ما یک ڈولاں، ہمیشان فرق نہ۔ اے اتکیں کتاب الہدایہ، حنفی مذہب مشہوریں کتاب ہدایہ، ہدایہ اندرا ہمیں فتویٰ اتکیں کہ گوخ میہی یک، فرق نہ نش۔ ایدا رندا ابن عابدین رحمۃ اللہ علیہ حنفیانی مذہب مطابقا لکھگ ءَ، فهو مثل البقر في الزكاة والأضحية، کہ میہی زکات سلسلہ ما و قربانی سلسلہ ما، میہی حکم ہما ہے کہ گوخ حکم ہے۔ تا ہمرگا کہ گوخ قربانی جائز ہے، ہمرگا میہی قربانی دی جائز ہے۔ اے آتکا رد المحتار اندرا۔ کتاب نام رد المحتار علی در المختار۔ ادا رندا ہمیں حنفی علماء فتویٰ رندا امام مالک رحمۃ اللہ علیہ فرمائنگ ءَ، وكذلك البقر والجواميس يجب أن تجمع على ربهما في الصدقة، إنما هي بقر كلها۔ امام مالک رحمۃ اللہ علیہ فرمائنگ ءَ کہ گوخ و میہی کل یہند کنگی، ہمے گندگی کہ مالک گرا چکر میہی آں، چکر گوخاں، اگر کل آتکو دوئیں یہند بیت و نصاب برابر بیگاں، تو گڈ آہانی زکات کشگی، پچے کہ انما هي بقر كلها، پچے کہ ہمے کل گوخاں، میہی دی گوخاں۔ اے آتکی موطا امام مالک رحمۃ اللہ علیہ کتاب اندرا۔ تو امام مالک ءِ فتویٰ ہمیش کہ گوخار و میہیار زکات سلسلہ ما فرق نہ۔ امام شافعی رحمۃ اللہ علیہ فرمائنگ ءَ، نصدق الجوامیس مع البقر، فرمائنگ ءَ کہ ما زکاتا میہی گا گوخاں گوں پجی کشوں۔ مطلب ہمرگا کہ گوخ زکات ہیں، ہمرگا میہی زکات ہیں۔ اے امام شافعی مشہوریں کتاب، کتاب الام اندر آتکی۔ ایدا رندا امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ فقہ اندر آتکی ہیں، الجوامیس کغیرها من البقر، فرمائنگ ءَ کہ میہی ہمرگاں، میہی حکم ہمرگاں چونکہ دومی گوخانی حکم ہے۔ یعنی اے دی گوخے، آن دی گوخاں، دوئینیں حکم یک ڈولیں چونکہ دومی گوخاں۔ لا خلاف في هذا نعلمه۔ فرمائنگا کہ ما اے ٹوک چکا صحیح نہ کہ کسیا اختلاف کدا۔ مئے علم لاہوا نہ کہ کسیا اختلاف کدا۔ یعنی کلاں اتفاق ہیں کہ میہی کہ استیں پدی گوکھانی ڈولا یک گوکھے۔ اے کتاب اندر آتکیں المغنی، کتاب لکھوکیں امام ابن قدامہ رحمۃ اللہ علیہ۔ اے امام احمد بن حنبل فتویٰ بیتہ، چاریں مذہبانی فتویٰ بیتہ کہ میہی ار و گوکھار زکات لافا فرق نہ۔ گڑتو ابن تیمیہ رحمہ اللہ گوشگیں، لا خلاف بین الفقہاء ان الضأن والمعز يجمعان في الزكاة، وكذلك الإبل على اختلاف أصنافها، وكذلك البقر والجواميس۔ ابن تیمیہ رحمۃ اللہ علیہ فرمائنگا کہ اے ٹوک چکا فقہاء علماء کوئی اختلاف نیستیں کہ میش گوں بزا اوار کنگی زکات دیگی، او لیڑ و ہرچی کہ نمونہ استاں، کل یکیں، ہما کلاں یہاں کت، ہماہانی زکات دیگی، او ہمے رنگا گوخاں و میہیاں اوار کت، آہانی زکاتا کشی۔ اے آتکیں مجموعہ فتاوی لابن تیمیہ۔ ہمے مجموعہ فتاوی کتاب اندرا ہمے آتکیں۔ ابن تیمیہ دو گوشگیں کہ گوخ و میہی زکات یکیں۔ ادا رندا شیخ ابن عثیمین کہ نی نوکیں زمانہ یک عالم سعودی ہے، آہی وفات بیتہ رحمہ اللہ، آ گوشگیں الجوامیس فی الہدی، الجوامیس فی الہدی والاضحیۃ کالبقر، کہ میہی حج والائیں روشانی اندرا قربانی کنگا یا درا، حج میدان درا یا حج میدان اندرا، ہمودا سعودی اندرا یا دری ملکانی اندرا، میہی قربانی ہمے رنگیں چو کہ گوخ قربانی ہے۔ یعنی ہمے رنگا کہ میہی قربانی آرا، گوخ قربانی آرا ہپت مردم شریک بی، تو میہی آر دے ہپت شریک بی۔ ہمے رنگا کہ گوخ ہے جائز ہیں، ہمے رنگا میہی ہے دے جائز ہیں۔ مطلب ابن عثیمین کہ ہمے گروہ کہ میہی قربانی آ اعتراض آ کنگیں، ہمیشہ جند جماعت یک مزائیں عالمے، اے سعودی عالمے آ دے گوشگیں کہ میہی ہے قربانی لافا گوخ والائیں حکم ہے۔ تا میہی اگر امت اجماع مطابقا زکات ڈولیں اہم فرضیا مہ گوخا گوں شمار بی، تہ گڈا قربانی آ مہ پچے گوخا گوں شمار نوی۔ یعنی اے تہ ثابت بیثہ کہ زکات یک مزائیں ضروری فرض اسلام، یک رکن اسلام، یک بنیاد۔ آہی آ مہ تمام علماء اتفاق کھدا کہ زکات آ مہ میہی ہما حکم ہے چونکہ گوخ حکم ہے۔ تو گڑا قربانی تہ زکات آ ژہ بنی درجہ یک حکم ہے، اشی آ مہ پچے جائز نہ۔ مطلب تہ جائز ہیں، قربانی میہی ہے جائز ہیں۔ گڑا تو دومی اعتراض ہمے گروہا ہمے کھدا کہ اگر میہی گوں گوخا شمار بی، تو گڑا وشکی گوں بزا پچے شمار نوی۔ اشی جواب اشی کہ اے اعتراض غلط ہیں۔ پچے کہ اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتا کہ بہیمۃ الانعام، یعنی گنگدامیں مال، وشکی گنگدامیں حلالیں سہدارے استیں، پر گنگدامیں مالے نہ۔ او میہی گنگدامیں مالے، ہمے واسطہ پہ وشکی قربانی جائز نہ، او میہی قربانی جائز ہیں۔ پچے کہ میہی گنگدامیں مالے۔ دومی تو وشکی ہمے واسطہ پہ مالے نہ کہ آ شکار والائیں سہدارے۔ آئیا بے شکارا تہ کس ودی گرا مرگا بزائیں ڈولا، گوخائیں میہیائیں ڈولا، تہ چیٹی و پالی و داری تہ نہ، آ تہ شکار کنگی آرگی بی۔ او میہی آر زمین آسمان فرق ہے کہ میہی تہ شکار محتاج نہ، آ تہ پالے رگیں یک گنگدامیں سہدارے مالے۔ تہ ہمے داج معلوم بیتا کہ ہمے مثال دے اشانی غلط ہیں۔ سیمی اعتراض ہمے پارٹی ءِ اشیں کہ میہی اصل ءَ ژہ لاؤیں مالے نیا، بلکہ انساناں زبردستی لاؤ کھدا، ہمے واسطہ پہ اشی قربانی جائز نہ۔ اشی جواب اش کہ اے بے دلیلیں او بے بنیادیں دعوائے، پچے کہ محمد بن قاسم ءَ کہ سندھ فتح کھدا، تہ ہزارانی حسابا لاؤیں میہی مال غنیمتا ما آتکگاں۔ ایدا جو معلوم بیگا کہ سندھ سرزمینا ما ہزاریں سالاں ژہ لاؤیں میہی استداں۔ تنی اے غلط ثابت بیتہ کہ میہی پیشا وشکی ڈولا برگاں، پدا انساناں زوری لاؤ کھدو مال کھدگاں۔ ہما کا میہی لاؤیں مالے، اشی قربانی دے جائز ہے۔ میہی ءَ بریں مالاں گوں وشکی ئیں ڈولیں ساہداراں گوں شمار کنگ سراسر غلط ہیں کہ ہزاریں سالانی ثبوت تہ ہمیش کہ 1500 سال پیشا کہ محمد بن قاسم ءَ سندھ فتح کھدا تو میہی ہزارانی حسابا لاؤیں میہی سندھ سرزمینا است نا۔ تہ تانکا اے گوشگاں کہ اے برے ءَ پدا لاؤ کھدا انساناں۔ چارمی اعتراض اشیں کہ میہی نبی صلی اللہ علیہ وسلم ءَ قربانی نہ گوثہ، ہمے وجہ ءَ ژہ میہی قربانی جائز نہ۔ اشی جواب اشیں کہ اے بالکل بیہودائیں و غلطیں سوالے۔ پچے کہ اگر میہی وجود مکہ ما یا مدینہ ما یا ہمودا کہ نبی صلی اللہ علیہ وسلم نشتئی ءَ اودا بیثیں، تہ گڈ تہ سوال پیدا بیگ ءَ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ میہی قربانی نہ گوثہ، ہما کا میہی قربانی جائز نہ۔ پر اے تہ تاریخ ءَ مسلمائیں ٹوکے کہ میہی آں سرزمینا نیست۔ میہی آ سرزمینا نیست کہ اودا نبی صلی اللہ علیہ وسلم نشتئی ءَ۔ تو گڑا ہمے سوال تارنگا پیدا بیگ ءَ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ میہی قربانی نہ گوثہ، ہما کا میہی قربانی جائز نہ۔ اگر ہمے ٹوکیں تو گڑا اے سوال پیدا بیگ ءَ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ تہ دو کوہاں ٹگ والائیں لیڑو دے قربانی نہ گوثہ، پچے کہ آں دے عرب ملکا ما نیا۔ پر میہی قربانی ءَ را اعتراض کنوک گوشگاں کہ ہمے لیڑو ءَ، کہ ہمے لیڑو یک نمونہ ایں، کہ ہمے دو کوہاں ٹگ دے لیڑو یک نمونہ ایں، ہمے واسطہ پہ ہمشی قربانی جائز ایں۔ تو ما گوشگاں کہ ہمکر فرق ءِ باوجود اگر ہمے یک نمونہ ایں لیڑوے، تو گڈا میہی پچے یک نمونہ ایں گوخے نہ؟ پچے کہ ہمے لیڑو دو کوہاں ٹگیں کہ استیں، آہی ءَ را اے مئے ملکاں لیڑواں ژہ سعودی عرب ملک لیڑواں ژہ زمین آسمان فرق ایں۔ مئے پدی لیڑواں را ہمرگیں ملس، ہمرگیں مید نیستیں۔ آہی ءَ را گرانڈ ڈولا ہمرگیں مید تھی گردن آہی ءِ میدا ژہ دراژیں ملساں ژہ ڈھکری ایں۔ او آہی ءِ کہ استیں پاد اے لیڑوا ژہ مئے عام لیڑوا ژہ گونڈ ایں۔ آہی کوہاں ٹگ دواں، پدی لیڑوائیں کوہاں ٹگ یکے۔ تو گڑا ہمشی ءَ را چکریں فرقے، پر ہمے اعتراض کنوک کہ میہی قربانی ءَ را اعتراض ءَ کنگاں، ہمے گوشگاں کہ ہمے دو کوہاں ٹگیں لیڑو قربانی جائز ایں، لیکن میہی قربانی جائز نہ۔ میہی گوخ گوں شمار نہ بی، آ دو کوہاں ٹگیں لیڑو کہ استیں لیڑوا گوں شمار بی۔ اے یک کتابے لکھدا عالمے ءَ، عالم ءِ نام جاحظ۔ جاحظ ءَ کتابے لکھدا، جاحظ ءِ ہما کتاب ءِ نام کتاب الحیوان۔ ہماہی اندرا تمام تر دنیا ءِ حیوانانی باروا آ مردا بحث کھدا۔ تو اودا لکھدی، البخت ضأن الإبل والجوامیس ضأن البقر۔ آ مردا گوشتہ کہ ہمے دو کوہاں ٹگیں لیڑو، اصل ءَ لیڑو والائیں میشیں۔ و و میہی کہ استیں، گوخ والائیں میشیں۔ اگر آ دے ہمے لیڑو دے، دو کوہانٹگ والا لیڑوانی لافا میش ڈولیں لیڑوے، پر گڑے دے قربانی جائز نی، تو گوخانی لافا میہی دے میش ڈولیں گوخے، اشی قربانی جائز ہے۔ بہرحال، میہی قربانی بلا کراہت جائز ہیں، پچے کہ قرآن مجیدا گوخ قربانی جائز قرار داتا، او میہی دے یک نمونہ گوخے۔ حضرت علی کرم اللہ وجہہ آژا یک روایت آتکئی ہیں کہ عن علی بن ابی طالب رضی اللہ عنہ، الجاموس یجزئ عن سبعة فی الاضحیہ۔ حضرت علی کرم اللہ وجہہ فرمائنگئے کہ میہی قربانی لافا آہی ءَ را ہپت مردم شریک بیت بی۔ تو ایدا جا اید معلوم بیگئے کہ نبی صلی اللہ علیہ وسلم زمانہ تا عرب سرزمین میہی نیستا، لیکن فتوحات سلسلہ ما عرب گوں میہی ءَ متعارف بیتگاں۔ حضرت علی زمانہ میہی نام عرب اندرا مشہور بیتی ہے۔ ہما واسطہ پہ حضرت علی ءَ فرمائتا کہ میہی ءِ حکم گوخ والائیں حکم ہے۔ آندے ہپت مردم ہندا قربانی بی۔ اے روایت آتکا، دیلمی ءَ وتی مسند اندرا روایت کھدا۔ اگرچہ اے روایت سند اعتبارا ضعیف ہیں، لیکن اشی تائید پچے کہ اجماع امتا کھدا۔ اجماع امت اے روایت مؤید ہیں، ہمیں وجہ آژا اے روایت آژ دے ثابت بیتا کہ میہی قربانی جائز ہیں کہ حضرت علی فرمائنگا۔ امام ابن منذر ءَ ژا یک روایت آتکئی ہیں کہ واجمعوا علی ان حکم الجوامیس حکم البقر۔ حضرت امام ابن منذر ءِ یک کتابے، آہی نام کتاب الاجماع، آہی اندرا لکھری کہ امتا اجماع کھدا، واجمعوا علی ان حکم الجوامیس حکم البقر، کہ گوخ، میہی ءِ حکم ہما ہیں کہ گوخ ءِ حکم ہے، ہر لحاظ آژا۔ تا چاریں مذہبانی لافا میہی قربانی جائز ہیں۔ و قرآن مجید دلیل دے ہمیشہ کہ جائز ہیں۔ باقی ہمیشہ کہ اے اعتراض کھدا کہ نبی صلی اللہ علیہ وسلم میہی قربانی نہ کتا، اگر ہمیں ٹوکا کہ مردم گوشی کہ نی میہی قربانی جائز نہ، تو ہمیں شی جواب تو من پیش آتا تھا۔ مزید اشیں کہ ہما شے کہ مکہ مدینہ سرزمینہ یا ہمودا کہ نبی صلی اللہ علیہ وسلم نشتی ہے، اودا ہما شے کہ نیساں یا ہما زمانہ اندرا نیساں، ہماہانی اگر استعمال کنگ جائز نہ، تو گڑا نبی صلی اللہ علیہ وسلم جہاز دے استعمال نہ ہوتا، گڑا جہاز استعمال دے جائز نہ، نبی صلی اللہ علیہ وسلم ریل گاڑی دے استعمال نہ ہوتا، کار گاڑی دے استعمال نہ ہوتا، اے ٹیلی ویژن دے استعمال نہ ہوتا، اے نوخیں ہرچی کہ شے است نبی صلی اللہ علیہ وسلم استعمال نہ ہوتگاں۔ اگر کہ میہی قربانی جائز نہ پہ ہمیں وجہ کہ نبی صلی اللہ علیہ وسلم نہ گوتا، تو گڑا اے شے دے نبی صلی اللہ علیہ وسلم نہ گوتگاں، گڑا ایشانی کنگ دے جائز نہ۔ حالانکہ تمام علماء اتفاق ہے کہ اے کل شیانی ہمیں وجہ کنگ جائز ہے کہ ہاں، اے شے نبی صلی اللہ علیہ وسلم زمانہ بیت ہے نا، گڑا مگوث ہے نا تی گڑا جائز نہ۔ پر اے ہمادا کہ نیسا، نبی صلی اللہ علیہ وسلم ہمادا کہ نشتی، اے ہما سرزمین یا ہما زمانہ درا نیسا، تو نی ہمیں سوال پیدا نہ بی گئے کہ نبی صلی اللہ علیہ وسلم نہ گوتگاں، نی میں واسطہ پہ جائز نہ۔ تو قربانی میہی ہے دے ہمیں ساگی حکم ہے۔ ہمیں اعتراض کنوخ ود they, ہمیں ود they گوشگاں کہ میہی زکات دے دیگی، میہی زکات دے دیگی، و میہی گوشت دے حلالیں ورگی، میہی شیر دے حلالیں ورگی، پر میہی قربانی جائز نہ۔ تو ہمیں عجیبیں ٹوکے، اگر میہی قربانی جائز نہ، تو گڈا میہی گوشتاں دے مورے، میہی شیراں دے مورے۔ بہرحال میہی گوخ یک قسمے، آئی قربانی بالکل جائز ہیں، اشی چکا امت اجماع ہیں۔ اے ہنچیں نوخیں یک فتنہ کڑو بیتا، باقی سائل ءَ ہما مردا کہ سوال کھدا، ہما مردا یکے ہمید پول کو کہ میہی تانگا پیدا بیتا، آہی پیدا بیگ سلسلہ اسلامی روایات چے گوشگاں۔ بہرحال اے سلسلہ تہ ہمیشہ کہ اصلا اللہ تعالی انسان پیدا کھدگاں جا ہاخا، او فرشتہ پیدا کھدگاں جا نورا، او جن پیدا کھدگاں جا آسا۔ باقی کڑدے روایتانی اندر آتکی ہیں، ہما روایتانی مفہوم ہمیشیں کہ اے سہدار کل اللہ تعالی ہاخا جا پیدا کھدگاں، ہرچی کہ جانور استاں۔ تو آہی ءِ یکے تہ ہمیشیں کہ حدیث آتکی عن ابی ہریرہ عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، حضرت ابو ہریرہ فرمانے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان اللہ یحشر الخلق کلہم، کہ قیامت روشا اللہ تعالی تمام مخلوق کاری یا ہند کنت۔ کل دابۃ و طائر و انسان، ہمے جانوراں، مرگاں، انساناں، کلاں کاری محشر میدان ءَ اللہ تعالی یا ہند کنت۔ یقول للبہائم والطیر، گڑا ہما کہ جانوراں یا مرگاں، ہماہاں را اللہ حکم کنت، کونوا ترابا۔ اللہ گوشی نی شا ریخ بی، ختم۔ نی شار ودی پٹ پول نیستیں، نی شا ریخ بی، ہاخ بی۔ فعند ذلك يقول الكافر يا ليتني كنت ترابا۔ گڑا ہمے وقتا کافر گندی کہ ہمے جانور، ہمے مرگ ریخ بیتگاں، تو گوشی کاش کہ من دے ہاخے بیتناں، من دے حساب کتاب مبیتیں، مرگا چو اے سہدارانی نویگیں۔ تو اے حدیث آ جا مرگا آتکا کہ اللہ حکم بی کہ شا ریخ بی، مطلب کہ ہمے جانور دے اللہ تعالی ریخ آج پیدا کتگاں۔ دومی دے آتکی ہیں من عدل اللہ تعالی یومئذ، کہ اللہ تعالی انصاف تقاضا ہمیشیں کہ قیامت روشا ان یأخذ للجماء من القرناء، کہ اللہ تعالی قیامت روشا ہمے کیٹی ایں مال، بے شاہیں مال ءِ حقا گیرت دا شاہویں مالا جا۔ پچے کہ شاہو ہما مالار کہ شاہ ءَ ہمائی دنیا اندرا کیٹی ایں مال جدا، ٹکرے جدی، تہ قیامت روشا اللہ تعالی انصاف ءِ ہمے تقاضا ہیں۔ توڑے کہ آ مکلف نہ، پابند نہ، آہانی چکا شریعت لاگو نہ، اے جانورانی سرا، پر اللہ تعالی انصاف ءِ تقاضا ہمیشیں کہ پدی جہانارا انسانارا ڈسی کہ ما انصاف کناں، ما عدل کناں، جانوران دین دی ما فیصلہ کنگا انصاف گوں۔ تو گڑا اللہ تعالی ہما کیٹی ایں سہدارا گوشی کہ شاہویں سہدارا ٹکرے جنت۔ آ ٹکرے جنت وتی بدلا گیٹ۔ ثم یقول کونی ترابا۔ گڑا اللہ تعالی فرمائنی کہ ہما سہدارا را، ہما جانورا را کہ نی تا ہاخ بی، ریخ بی۔ اشی آج دے ہمیں معلوم بی گئے کہ اے سہدار مخلوق اشانی اندرا کل آتکی آما کہ جانور میہی دے مشی اندرا ہمیں کل ٹھیسی آج ہاخا۔ اے روایتاں ہمیں ثابت بی گئے۔ یہاں دے اللہ تعالی فرمائتا، واللہ خلق کل دابۃ من ماء، کہ اللہ تعالی ہر سہدار پیدا کھدا آف آجا۔ تہ ہمیشی آج دے ثابت بی گئے کہ سہدار کل جانور، انسان کل آف آج پیدا بیتگاں۔ تو علماء گوشتہ کہ آف آج مطلب ہیں، یعنی نطفہ والا ہیں آف آج۔ نطفہ والا ہیں آف آج اللہ تعالی میہی دے پیدا کھدا، انسان دے پیدا کھدا، کل پیدا کھدا، نتیجہ ہمیں آفا۔ تو بہرحال ہمیرگیں صریحیں روایت تہ نیست کہ میہی تانگا پیدا بیتہ، لیکن منا ہمیں دے سمائیں کہ ہمیں اعتراض ہمیں وجہ آج بیتہ کہ ہمے اعتراض کنوکیں مردماں کہ میہی قربانی چکا اعتراض کھدش، ہمیشاں گوشتہ کہ میہی اصلا پیدائشی طور آفی سہدارے، بری سہدارے نہ۔ گڑا آفانی سہدارانی تانگا قربانی بی، یعنی مچھی قربانی بی، ہما کہ دریائے سمندر مخلوق ہمانی قربانی بی، ظاہر ہے کہ نہ بی۔ لیکن حقیقت ہمیش ہے کہ میہی آفی مخلوق ہے نہ، میہی بری مخلوق ہے، میہی دری ہشکا وگئے مخلوق ہے۔ پچے کہ میہی باروا ہمیں معروف ہیں، مشہور ہیں، ہمیں تجربہ ہیں کہ میہی آفا تہ پسند کنت، پچے کہ آہی جانا را روش گرمائش برداشت نہ، آ وتی جان ساڑت کنگ واسطہ پہ آف اندر رو، لیکن وتی سگر اندر نہ گنت۔ زیادہ زیادہ اگر ٹبی داتئی تو 5 منٹ آ زیادہ ٹبی آ دات نہ گنت۔ اگر کہ یبارگی مردم میہی ہے، ادھ کلاک آف اندرا داری بڈے نی تو میہی مری۔ اشی مطلب ہے کہ آفی مخلوق ہے نہ، آفی مخلوق تو درا ہشکا بگا مرا، لیکن میہی آف اندرا مرگا۔ اشی مطلب ہے کہ آفی مخلوق ہے نہ، اے ہشکا بگے مخلوق ہے۔ ہمیں تو صرف وتی ہمیں موقف سرا پابند بیگ خاطرا کہ مادی موقع واشا دست بردار نہ بیوں۔ ہمیں دے آڑتو شوشا کدیش کہ میہی آفی مخلوق ہے، لیکن میہی آف اندر اگر بڈنی تو ہمودا آکسیجن آ زڑت نہ گنت، ہمودا ساہ بند بیتی مری۔ لیکن ہما کہ آفائی مخلوق ہما درا کشے تو درا ہشکا بگا چکا آ ساہ زڑت نہ گنت، آکسیجن آ زڑت نہ گنت، آ ہمودا ہشکا بگا مرا۔ تو واضح طور ثابت ہے کہ میہی استیں بری مخلوق ہے، ہشکاوگ مخلوق ہے۔ بہرحال، اے تمام دلائل آجا اے ٹوک ثابت بیتا کہ میہی قربانی بالکل بلا کراہت جائز ہے۔ اللہ تعالی مارا دین سمجھگ و دین سرا عمل کنگ توفیق عطا فرمانی۔ اللہ تعالی مارا نوخیں نوخیں فتنہ آجا بچائنی۔ اللہ تعالی مارا صراط مستقیم ہر مسلمان آرا سدھائیں دگا نصیب کنت۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔